السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ دوستو، اے مزدوریں دی مزدوری ݙیکھو، مزدور کیویں کم کریندے گرمی دے وچ۔ بندے مزدور آ ویندن، اے مزدوری لیٹ ݙیندن یا مزدور کوں پٹویندن کم کروا تے۔ ٹھیک ہے، ݙیکھو انہیں دی گرمی دے وچ کم ہی ݙیکھو، ٹھیک ہے۔ تے مزدوریں کوں اللہ واسطے مزدوری ٹائم تے ݙتا کرو، ٹھیک ہے۔ ٻہوں مشکل ہے، ٻہوں مشکل کم ہے گرمی کم کرݨا، بھری چاوݨا۔ مزدور ہک آندا پئے تے پگھرو پاݨی ہے، تے ہݨ جیسی گرمی دے وچ، تے ہݨ 9 the time تھی ڳئے، فل گرمی ہے۔ ہاں۔ اے بوتل ڈھیر پیندے، اے بندہ۔ ساوی ڈھیر پیندے، ساوی۔ ہاں۔ اے ہݨ کم کریسی، تے وات پٹ کر۔ چل، سٹ مار۔ ہیں؟ تے ہݨ اے توں چاہیے نا، اے چا تے ہݨ تے چڑھسی۔ اے ہݨ پوڑی دا ݙیکھ۔ 14 فٹ پوڑی دے بھری سٹݨا مݨ دی۔ اے ہݨ پوڑی تے چاہیے نے۔ ݙیکھ چڑھدا۔ اے ہݨ اے لتھا آندے۔ اے ٹرالی والے کوں ہدایت ہووے، جیڑھے ٹرالی والے مالک ہن، انہیں غریبیں کوں ٹائم مزدوری ݙیو، جے انہیں کوں پٹویندن نا، خدا سارے مزدوری پوری سوری ہے۔ ٹھیک ہے۔ اے چھوہر ݙے کے پڑے۔ ہمت کرو یار، گرمی زیادہ تھیندی پئی ہے، ہمت کر کھڑو۔ تھریشر منہ ٻہوں موٹا بݨائے ہوئے۔ موٹا ٻہوں بݨائے۔ You know? کیا پتہ چال وݙی ہے کیا ہے؟ ہاں، چال موٹی ہے تھریشر دی۔ چاوا پلیاں چاوا میرا بچہ، پلیاں چاوا۔ خالی پلی چاوݨ کیتے اینکوں مصیبت ہے موٹے کوں۔ ݙیکھ، ہکدا ݙیکھ۔ آخری بار قیامت ہے۔ ایندے بعد قیامت ہے؟ قیامت ہے، باقی ٹر ویسے۔ اینکوں ایہو مار وے۔ پوڑی مار ہاں۔ پوڑی کوں مار، پوڑی مار، جلدی کر۔ پوڑی مرن، مرن۔ ݙے ݙے کھندا ݙیکھ۔ ساہ کن جی۔ گدڑ دا پترا ڈوبر ہے۔ گدڑ دا پتر ہے۔ گھن جلدی کر، بدا گرمی تھیندی پئی یار۔ ادھ گھنٹہ ٻیا تھی ونڄے، نہیں بولا تھی ویسی۔ ݙیکھ، میں خالی ایویں کھڑا تھیا تاں میں پگھرو پاݨی ہاں۔ ٹھیک ہے، جیڑھے مزدور مزدوری کریندے کھڑن، انہاں دا کیا حال ہوسی؟ اللہ واسطے انہیں دی مزدوری نہ کھادا کرو، مزدوری گھٹ نہ ݙتا کرو، مزدوری انہیں کوں پوری ݙتا کرو۔ تے مزدوری وی ٹائم تے ݙتا کرو۔ اوئے، تیکوں مزدوری ٹائم تے ملدی ہے کہ نہیں ملدی؟ ہاں؟ مزدوری تیکوں ٹائم تے ملدی ہے کہ نہیں ملدی؟ ݙیسو تاں ٹائم تے ݙیسو۔ نہ، تیکوں مزدوری میں ٹائم تے ملدی ہے کہ نہیں ملدی؟ توں ݙے نہ کھڑے، یار میں باقیاں کوں توں آکھ بھئی مزدوری ٹائم تے ݙتا کرو۔ توں آکھ سن۔ بابا، مزدور ٹائم تے ݙتا کرو۔ ہاں۔ اڳی تے۔ ٻہوں سخت کم ہے مزدوری دا۔ اظہر بھائی۔ اے عبدالرزاق گرمانی صاحب ہن، ݙیکھو سائیں۔ ٹھیک ہے، ماشاءاللہ محنتی ٻچڑا ہے، محنت کریندے، حق حلال دی کھاندے۔ رات گٹر ڈھٹھا پیا۔ ہاں، ہمت کر، ہمت کر، ہمت کر، ہمت کر۔ گٹر گٹر لائے دے۔ نہیں آ کے میرا ماشاءاللہ ݙیکھ کے ہݨ 15 فٹ دی چڑھائی تے چڑھ تے بھری سٹݨی، بھری چاڑھی وی اتے۔ ٹھیک ہے، اے مال سارا آ ونڄے۔ مال موٹا ہے، ہیں؟ اے تھریشر دا۔ لیکن ہݨ اے چائی ویندے۔ تقریباً مݨ دی، سوا مݨ دی ہے، 50 کلو دی بھری۔ لیکن ہݨ چڑھسی سیڑھی تے۔ لیکن ہݨ پوڑی تے چڑھ تے۔ ایہو ہی وزن تھیندے بھریاں وی۔ کی تھیندے 55، 60۔ ݙیکھ ہݨ اے لہا تے اے لتھا۔ کیا ہے؟ کیا ہے؟